تو اے ملک ءِ سالمیت اور ملک ءِ وجود ءِ واسطہ انتہائی نقصان دہ عملے بی۔ أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. انتہائی محترم و مکرم صوبائی جنرل سیکرٹری جمعیت علماء اسلام بلوچستان، ممبر قومی اسمبلی مولانا آغا سید محمود شاہ صاحب، اسٹیج ءِ سرا نندوکیں کیچ ءِ معززیں علماء کرام، جمعیت علماء اسلام ءِ نوجوانیں کارکنان، جمعیت طلبہ اسلام ءِ کارکنان، گوادر ءَ چہ آؤکیں مئے جمعیت علماء اسلام گوادر ءِ وفد، صحافی حضرات و اے دگہ دوست و سنگتاں، ما انتہائی مختصر وہد ءِ واسطہ 1 و 2 منٹ ءِ تہا شمئے دیما دو چار گپ ایر کناں۔ منی عزیزیں دوستاں، جمعیت علماء اسلام کیچ ءِ اے جماعت کہ شمئے دیما موجود ایں، اے تنظیم کہ شمئے دیما مرچی ایں پروگرام ءَ سمبہینتا، جمعیت علماء اسلام ءِ اے پروگرام ءِ سمبہینگ ءِ تہا مئے کارکنانی شپ و روچ ءِ محنت شامل ایں۔ اور من شمارا اے گوشگ لوٹاں کہ جمعیت علماء اسلام کیچ ما جوڑ کتا اور ادے علماء کرام و ورکرانی حوالہ داتگ۔ جمعیت علماء اسلام شخصیاتانی جماعت نہ ایں۔ جمعیت علماء اسلام کیچ ءِ ہما عالم کہ آ شپانی نیما پاد کے اور اللہ رب العزت ءِ کرا ارس ریچی و جماعت ءِ واسطہ دعا کاں، جمعیت علماء اسلام ہما عالم ءِ گیں۔ جمعیت علماء اسلام ہما ورکر ءِ گیں کہ آئی ءِ شپ بے واب اور روچ بے آراماں۔ جمعیت علماء اسلام ہچ شخصیات ءِ پارٹی نہ ایں، ورکر ءِ پارٹی ایں اور انشاءاللہ تعالی ورکر جمعیت علماء اسلام کیچ ءَ را ہما قوت و طاقت بنائیناں کہ ادے تمام قوت و طاقت آرا گنداں کہ آ چنچو دیما روتیں۔ منی عزیزیں دوستاں، ملکی سطح ءَ جمعیت علماء اسلام ءَ ہما قوت چیلنج کتگاں کہ آ وتارا پاکستان ءِ سیاہ و سفید ءِ مالک گوشاں، ہما قوت چیلنج کتگاں کہ آ ہمے سرپد باں کہ اے ملک ءِ توکا تاکے کہ سری مئے حکم ءِ سرا بسری، اے ملک ءِ تہا یکے ساہ کشی، آ مارا چہ اجازت بگی ساہ بہ کشی۔ ہما قوت جمعیت علماء اسلام ءَ چیلنج کتگاں اور جمعیت علماء اسلام ءِ مقابلہ ملکی سطح بگر تاکہ بلوچستان سطح درا غیر جمہوری قوتانی گوما ایں۔ ہما غیر جمہوری قوت کہ آہاں 74 سالا اے ملک ءِ سیاست ءِ سرا قبضہ کتا، ادے عوام ءِ خواہشات و امنگانی سرا قبضہ کتا، جمعیت علماء اسلام ءَ آ للکارینتگاں، ہما قوت مرچی دفاعی پوزیشن ءِ توکا ایں۔ منی عزیزیں دوستاں، بلوچستان ءِ مسائل، مکران ءِ مسائل، کیچ ءِ مسائل مئے شمئے دیما پدر نیاں۔ شما سرپدے کہ اے وہدا وفاقی حکومت و ہما قوت بلوچستان ءِ مستریں وسائل ریکوڈک ءَ را قبضہ کنگ لوٹاں۔ بلوچستان ءِ مستریں تشویش اور ادے بلوچستان ءِ نندوکیں مردمانی مستریں جیڑہ بلوچستان ءِ وسائلاں کہ مرچی بلوچستان یک تباہی ءِ نیمگا ایں، یک جنگے ءِ نیمگا ایں، یک شورشے ءِ نیمگا ایں، تمامیں مخلوق بے چین ایں، آ صرف اور صرف بلوچستان ءِ وسائلانی لٹ ءُ پل ءِ وجہ ایں۔ ما اشاں گوشگ لوٹیں، وفاقی حکومت بہ بی یا یہ سرپرست بہ بی، جمعیت علماء اسلام ریکوڈک ءِ سرا قبضہ کنگ ءِ اجازت نہ داں۔ مرچی کوئٹہ ءَ جمعیت علماء اسلام بلوچستان ءِ اجلاس جاری ایں۔ من و آغا صاحب ءَ اجازت گپتا کنونشن ءِ وجہ ءَ اور آئی ءِ ایجنڈا ریکوڈک ایں۔ خفیہ طور پر آ لوٹاں کہ ریکوڈک ءِ سرا قبضہ بہ بی کہ معدنیات چہ بلوچستان ءَ درکایاں تو آیانی سرا بلوچستان ءِ نندوکیں مہلوک ءِ حق ایں کہ آ وسائل آئی ءِ تعلیم ءِ سرا خرچ بہ باں، آئی ءِ صحت ءِ سرا خرچ بہ باں، آئی ءِ بود و باش ءِ سرا خرچ بہ باں، آئی ءِ بہتر زندگی ءِ سرا خرچ بہ باں۔ اور دومی گپ اش ایں کہ مکران ءِ تہا، مکران ءِ صورتحال، مکران ءِ بے روزگاری ءِ صورتحال، مخلوقانی ذلیل و تذلیل کنگ ءِ صورتحال، ادا ما اے پروگرام ءِ واسطہ چہ اے پیغام دیگ لوٹیں کہ جمعیت علماء اسلام کیچ ءِ مردمانی کش ءَ اوشتاتا، جمعیت علماء اسلام مکران ءِ عوام ءِ ہم کوپگ ایں۔ ادا کس مہ سمجھی ما کسی غلام نہ ایں، کس مارا ذلیل کنگ ءِ اجازت نے، کس ءَ را مئے دبائینگ ءِ اجازت نے، کس ءَ را مئے گٹگیر کنگ ءِ اجازت نے، ما کس ءَ اجازت نہ دییں۔ ما آزاد انسان ایں، اللہ تبارک و تعالی مارا آزاد پیدا کتا، ما آزاد زندگی گوازینیں اور غیرت ءِ موت ءَ مریں انشاءاللہ۔ مرچی کیچ ءِ مردم، گوادر ءِ مردم، پنجگور ءِ مردم بدحالاں، بارڈر بندیں، بارڈر ءِ صورتحال خرابیں، گوادر ءِ مردماں چیکنگ ءِ نام ءِ سرا، کیچ ءِ مردماں چیکنگ ءِ نام ءِ سرا، سیکورٹی ءِ نام ءِ سرا روز بہ روز ذلیل کنگ بوگا ایں۔ اے دھندا یلہ دیگ بہ باں، وگرنہ ادا مکران ءِ تہا یک مردمے وتی لوگا نہ نندی، تمامیں مہلوک ہزارانی شکلا روڈانی سرا درکے، ہچ قوت پدا اے طاقت را داشت نہ کن۔ منی عزیز دوستاں، ما یک رندے پدا وتی مہمان ءِ شکریہ ادا کناں، وتی ورکرانی شکریہ ادا کناں، کارکنانی شکریہ ادا کناں کہ آہاں شب و روچ محنت کتا اور اے پروگرام ٹہینتا۔ انشاءاللہ جمعیت علماء اسلام آؤکیں بلدیاتی انتخاباتاں، آؤکیں عام انتخاباتانی تہا آ بھرپور حصہ زوری۔ اگر عام انتخابات صاف و شفاف بہ باں، گڑا آہانی نتیجہ چو کے پی کے نتیجہ سرا آ در کیتیں۔ اگر نہ، غیر جمہوری قوت پدا انتخاباتاں ہائی جیک کنگ لوٹاں تو اے ملک ءِ سالمیت اور ملک ءِ وجود ءِ واسطہ انتہائی نقصان دہ عملے بی۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔ ماشاءاللہ، ارشاد۔ مزید دلچسپ معلومات اور خبروں سے آگاہ ہونے کے لیے گدروشیا پوائنٹ فیس بک پیج، انسٹاگرام، ٹویٹر کو فالو اور یوٹیوب چینل کو سبسکرائب کریں۔ بیل آئیکن بٹن دبانا نہ بھولیں تاکہ مکران سمیت بلوچستان کی خبروں سے جڑے رہیں۔